اسلام عليڪم ويورس مان جواد احمد ۽ تسان ڏيکدي پيو منهنجا YouTube channel G D Sindhi viewers اهي سڌو موسي والي جي حويلي جي اندر اسان ويندي پيا سيڪيورٽي گارڊ سامهون کڙا ها اسان ڏٺا هئاسين اهي اندر انٽر ٿي ويو پاسي جي حويلي جي اهي هتان گاڏي جا گيراج سڀ جيڪي هن گاڏيا آهن يوز اچ سڀ ڀئي اتي ئي کڙيا اهو ها سڌو موسي والا شاعر ها. ان جي شاعري مشهور هئي. پوري دنيا جي ان جي شاعري مشهور هئي. ۽ ڏيکو هي سامهون جيڪي به اندر گيراج جي سڀ گاڏيان کڙين ٿيا ۽ جو جيڪي به استعمال جي لاء آهن. هي رڳو اهي جيپ آهي جنهن تي اهي گهمندا ڪريندا ها. ۽ اهي نمبر لکيل اهي سامهون ڏيکو گوليان جي نشان جڏهن هتي حملا ٿيا ها. هي ڏيکو اهي نمبر پليٽ هي موٽر سائيڪل جيڪا شروع واري پراڻا ماڊل پر هيل به ڏيکو نوين the نوين اهي پراڻي شيء ڪانهي ساڳي شيء the مرامت ٿيندي آندي اهي سمجهي هڪڙي قسم دا ميوزيم ۾. پراڻي جيڪي به سنڌو موسي جي استعمال جي جيڪي به شيون آهن اهي آهن. اهي ٽرالي وڏي ٽرالي آهي. ايندي پاسي جي ٽريڪٽر هلي جهڙا ڪر ٻني جو ٿي آيا آهي. تازي مٽي لڳي پئي ٽائران کان جيڪو تازي ۽ اهي ٽانڪي پاڻي واري ٽانڪي معنيٰ جتان ضرورت هوندي هئي اتي ماڻهو ڀر ويندا ها سڌ موسي والا. سامهون پر هو ايندي جيپ کڙي آهي. اهي ايندي جيڪي فين آهن انهيء کان ايندي ٺوادي تي اسٽيچو سڌو موسي والي جي هڪڙا اهو ڏوجها اهي اسٽيچو هيڏي ڏيکو ماڻهو ايندي الهي پوري دنيا جو ماڻهو ايندي فين آهن جيڪي ايندي شاعري ٻڌدين ڪريندين. هتان فارچونر ٽريڪٽر هيڏي ڏيکو اهي به سڀ وزٽ ڪرڻ آيا آهن گهمڻ آيا آهن هتان ڏيکو اهي پراڻي زماني جي هي ڏيکو اهي ٽريڪٽر اهي به سڌو موسي والي جا ها پر ٽريڪٽر اهي جيڪي به ٽريڪٽر آهن سڀ ايندا آهن هي ڏيکو. گانيان دا شوقين ها وڏي اسپيڪر هڻي ورتا هوندا ها ٽريڪٽران جي اهي مشينا ٽريڪٽر فارچونر گاڏي هر شئي هي سيدو موسي ديکو اهي ماڻهو آندي پين.